كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 2-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. بىز تۈنۈگۈن، مەن تۈنۈگۈن سىلەرگە بەرگەن ۋەدەمدە، ھازىر تەيۋەندىن گومىنداڭ پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى شاليەن جۇڭگوغا زىيارەتكە كەلدى. باشقا كۆرۈشۈشلەردىن ھېسابقا ئالمىغان ۋاقتىدا، ئۇ پەقەت بېيجىڭدە يەتتە دائىمىي ھەيئەتنىڭ بىرى ھېسابلانغان ۋاڭ خۇنىڭ، يەنى رەئىس شى جىنپىڭنىڭ ئەقىلدىمانى بىلەن كۆرۈشىدۇ، گومىنداڭنىڭ مۇئاۋىن رەئىسى شاليەن دېگەن ئىدىم، ۋەتەنداش. ئەمدى بۈگۈندىن ئېلىۋېتىدىغان بولسا، بۇ ئېلىۋېتىدىغان بولسا، ئەمدى شاليەن بولسۇن، ۋاڭ خۇنىڭ بولسۇن، ئۇلار ئۆزىنىڭ سۆھبىتىنى قىلىپ تۇرسۇن. بۇنىڭ ۋاققا چىققان نەرسىلەر بىلەن سۆزلىشىشىمىز مۇمكىن. تۈنۈگۈن دېدىم، ۋەدە بېرىپ قويغاندىكىن چاتاق ۋەزىيەت ئۆزگەرسىلا، پىكرىمىزمۇ ئۆزگىرىپ تۇرىدۇ دەپ. بۈگۈنكى مۇشۇ سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلەر توختايلى. بىرىنچى، پىرېزىدېنت جو بايدېن نېمە دەپتۇ؟ بىز تاقابىل تۇرىمىز. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەھدىتىگە تاقابىل تۇرىمىز. دۆلەت مەجلىسى ناھايىتى كونكرېت ئېيتىپتۇ، نېمە دەپتۇ؟ جۇڭگو 30 يىلدىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەنپەئەتىگە تەھدىت سېلىپ كەلدى. ئەگەر بۇ قېتىم ۋاقتىنى چىڭ تۇتۇپ، بۇ تەھدىتكە تاقابىل تۇرمايدىكەنمىز، كېلەركى 30 يىل ئىچىدە ئامېرىكا تارمار بولۇش خاراكتېرلىك تەھدىتكە ياكى ئاقىۋەتكە دۇچار بولىدۇ. ئاندا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە تۇنجى قېتىم، يەنى جۇڭگونىڭ تەھدىتى توغرىسىدا ماۋزۇ قويۇپ، تۇنجى قېتىم ئومۇمىي ئەزالار قاتناشقان ھالدا دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزۈلدى دېگەن. ھازىر دۆلەت خېتى ئېلان قىلىش سەيشەنبە كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ۋە يەنە شۇ ئوخشاش بىر كۈندە دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا ھەربىي ئىشلار كومىتېتىدا ئومۇمىي ئەزالار قاتناشقان ئەھۋالدا جۇڭگونىڭ تەھدىتى توغرىسىدا گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزۈش ۋە ئەزالارنىڭ سۆزلىگەن سۆزلىرى، بولۇپمۇ ئاۋام پالاتا ئەزاسى روجېس ئەپەندىنىڭ سۆزلىگەن سۆزلىرىدىن كۆرۈڭلاركى، ئىبارىلارنى، ئىشلەتكەن ئىبارىلارنى كۆرۈڭلاركى، بىز شۇنى ئېيتىمىزكى، ھازىر ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ پۇرسەتتە ناھايىتى جىددىي بىر ھالدا 2023-يىلغا كىرىپ كەلدى. بۇنى كەلتۈرۈپ چىقارغان سەۋەبىنى سۈرۈشتۈرۈشكە توغرا كەلسە، باشقا كىشى ئەمەس، جۇڭگو كومپارتىيەسى ئۆزى جاسۇسلۇق شارىنى ئامېرىكا ھاۋا تەۋەلىكىگە ئەۋەتتى. يەنى ئېيتقاندا، ھازىر چىن پوكۇڭنىڭ كېلىۋاتقان، بەرگەن بۈگۈنكى مەلۇماتىدا، مۇشۇ جاسۇسلۇق شارى ئامېرىكىدا 22 ئورۇندىكى ھەربىي بازىلارنى تەكشۈرگەن ياكى نازارەت ئاستىغا ئېلىپ تەكشۈرگەن گەپ، ۋەتەندىشىم. ئامېرىكىدا 22 ھەربىي بازىنى بۈگۈن چىن پوكۇڭنىڭ سۆزىدە يېتىپ كەلدى بۇ. ئەنە بۇنداق بولىدىغان بولسا، ئەمدى بىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىگىلىك ھوقۇقى ياكى دۆلەت تەۋەلىكى، زېمىن تەۋەلىكىگە تاجاۋۇز قىلىش، يەنە كېلىپ ھەربىي بازىلارنى نازارەت قىلىش، تەكشۈرۈش، بۇنىڭ تەگى-تەكتىنى ئېيتقاندا، بۇ ئۇرۇش خاراكتېرلىك بىر ئىش. ئۇرۇش ئېلان قىلىش خاراكتېرلىك بىر ئىش، ۋەتەندىشىم. ۋەزىيەت مۇشۇنداق ئەھۋالدا جىددىيلىشىدۇ، جىددىيلىشىدۇ. ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى رەندى شېرمان، ۋېندى شېرمان ۋاشىنگتوندا 40 دۆلەت دىپلوماتلىرىغا ئاخبارات ئېلان قىلدى. جاسۇسلۇق شارى جۇڭگونىڭ ئۇچۇپ كەلدى. نېمە ئۈچۈن، قانداق ئۇرۇپ چۈشۈردى ئامېرىكا ئارمىيەسى؟ بۇ ئىش زادى نېمە ئىش؟ ۋاشىنگتوندا 40 دۆلەتنىڭ 150 نەپەر دىپلوماتىغا ئاخبارات ئېلان قىلدى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، ئۇ يەردە تۇرۇشلۇق چەت ئەل دىپلوماتلىرىغا ھەم خۇددى شۇنداق مەزمۇندا ئاخبارات ئېلان قىلدى. مەسىلەن، خىتاينىڭ جاسۇسلۇق شارى ئامېرىكا تەۋەلىكىگە ئۇچۇپ كىردى. بۇ ئىغۋاگەرچىلىك. بۇ ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە كەلتۈرۈۋاتقان ئىغۋاگەرچىلىك. ياكى بىر نۇقتىدىن ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئەسى مەسىلىسىدە سىناپ بېقىش. ئۆتكەن دېدۇققۇ، سىناپ بېقىش مۇشۇ مەزمۇندا. ئەمدى ۋەزىيەت مۇشۇ يەرگە كەلدى، يېتىپ كەلدى. باشتا ئېيتتۇق، 2023-يىلىغا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى قانداق بىر ھالدا كىرىپ كەلدى؟ ۋەتەندىشىم، قانداق بىر ھالدا يېتىپ كەلدى ۋە قانداق بىر ھالدا كىرىپ كەلدى؟ بۇ ۋەزىيەت بۇنىڭدىن كېيىنكى دۇنيانىڭ ۋەزىيىتىنى، يەنە كېلىپ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ بۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتىنى بەلگىلەيدىغان ۋەزىيەت بولۇپ قالدى، ۋەتەندىشىم. ئەمدى ئۇكرائىنا ئۇرۇشى، رۇسىيەنىڭ تاجاۋۇز قىلىپ كىرىشى، ئۇكرائىنا ئۇرۇشى. ھازىر ئالدىمىزدا مۇشۇ قىش پەسلى دەپ ئېيتىلسا، ھازىر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن زور كۆلەملىك ئۇرۇش قوزغاشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئۇكرائىنانىڭ دونباس رايونىنى تامام يۇتۇۋېلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئۇكرائىنا خەلقى يەنىلا جەڭگىۋارلىق بىلەن جەڭ قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. ۋەتەننى قوغداۋاتىدۇ. ياۋروپادا بۇ ۋەزىيەت، ئەمدىلىكتە ئاسىيادا بۇ ۋەزىيەت. يەنى ئاسىيادىكى ۋەزىيەت دېگىنىمىز جاسۇسلۇق شارىنىڭ، جۇڭگونىڭ ئامېرىكا ھاۋا بوشلۇقىغا ئۇچۇپ كىرىشى، ھەربىي بازىلارنى تەكشۈرۈشى، كۆزدىن ئېلىشى، بۇ بىر ۋەزىيەت شەكلىدە ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئەمدى 23-يىلىغا، 2023-يىلىغا كىرىپ كەلدى دېدۇق. بۇنىڭ تەرەققىياتى قانداق بولىدۇ؟ دۇنياغا كۆرسەتكەن تەسىرى قانداق بولىدۇ؟ ئاندىن جۇڭگونىڭ ئىچكى، تاشقى سىياسىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئاسىيا رايونى، ھىندى تىنچ ئوكيان رايونى قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ۋە بۇ يەردە بۇ دۆلەتلەرمۇ ئۆزىنىڭ مەنپەئەتى مۇشۇنداق تەھدىتكە ئۇچرايدۇ دېگەن ئېھتىماللىق ئىچىدە ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى دۆلەتلەر قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ بۇ ۋەزىيەتكە دىققەت قىلىۋاتقان سىزدەك ۋە بىزدەك ئادەملەرنىڭ ئالدىمىزدا دىققەت قىلىدىغان، كۆرىدىغان ۋە سىلەر بىلەن مۇشۇ توغرىدا داۋاملىق ئۇچرىشىپ تۇرىدىغان بىر ۋەزىيىتىدە، ۋەتەندىشىم.